بلوچستان ءَ دفعہ 144 ءِ تحت موٹر سائیکل سواری، ڈبل سواری ءِ سرا بندش جنگ بوتگ۔ محکمہ داخلہ بلوچستان ءِ جارانک ءِ ردا غیر رجسٹرڈ موٹر سائیکل ءِ سواری ءِ سرا بندش جنگ بوتگ۔ جارانک ءِ تحت گاڑی ءِ سیاہ شیشگ، سلاہ ءِ نمائش، پنچ یا پنچ ءَ چہ گیش مردم ءِ مچی ءُ نندانک ءِ سرا ہم بندش اِنت۔ 30 سپتمبر ءَ فرنٹیئر کور ہیڈ کوارٹر کوئٹہ ءِ سرا بوھوکیں وتکش ارش ءَ ہوار دومی ارشکار ءِ پجار بوتگ۔ سیکیورٹی بنشون ءِ ردا وتکش ارش ءَ ملوث دومی ارشکار افغان باشندہ ناشرکار درتکگ۔ سیکیورٹی بنشون ءِ ردا افغان وتکش ارشکار ءِ پجار محمد سہیل عرف خباب ءِ نام ءَ چہ بوتگ۔ پولیس ءِ ردا بولان ءِ دمگ قومی شاہراہ گورگت ایف سی چیک پوسٹ ءِ نزیک استا محمد یونین کونسل آصف آباد ءِ چیئرمین میر فیروز خان جمالی ءِ گاڑی ءَ تیز رفتاریں کوچ ءَ ٹکر جتگ۔ آئی ءِ نتیجگ ءَ میر فیروز خان جمالی ٹپی بوتگ، وہدے کہ گاڑی متاثر۔ بلوچستان ءَ بلدیاتی انتخابات 29 مئی 2022 ءَ بوتگ۔ ایشی ءِ مدت قانون ءِ ردا 4 سال اِنت، بلے ضلع جھل مگسی ءَ بلدیاتی ادارہ غیر فعال ءُ مہلوک ءِ جیڑہ گیش گیوار بوگ ءِ جاہ ءَ کاغذی کاروائی داں محدود۔ ضلع کونسل جھل مگسی میونسپل کمیٹی واکداراں گوں میونسپل کمیٹی جھل مگسی ءَ چیف افسر ءِ عدم تعیناتی ءِ سبب ءَ خطی فنڈز ءِ ابید کجام ہم عملی پیشرفت نہ بوگ ءَ اِنت۔ شار قائد ءَ واٹر اینڈ سیوریج امپاورمنٹ پروجیکٹ ءِ ردا فوری منصوبہ ءِ کار ءِ سبب ءَ نیپا چورنگی ءَ چہ وفاقی اردو یونیورسٹی ءَ داں سڑک 10 نومبر ءَ چہ 30 دسمبر ءَ داں بند اِنت۔ پروجیکٹ حکام ءِ ردا اولی مرحلہ ءَ وفاقی اردو یونیورسٹی داں آپ ءِ لائن جنگ بیت، وہدے کہ دومی مرحلہ ءَ حسن اسکوائر ءَ چہ نیپا چورنگی ءَ داں کار سرجم کنگ بیت۔ کوئٹہ ءَ مروچی پشاور ءِ واستہ جعفر ایکسپریس منسوخ۔ ریلوے حکام ءِ ردا جعفر ایکسپریس 12 ءُ 13 نومبر ءِ واستہ 13 نومبر ءَ کوئٹہ چہ کراچی ءِ واستہ بولان میل منسوخ کنگ بوتگ۔ ایشی ءَ ابید کراچی ءَ چہ کوئٹہ ءِ واستہ 11 نومبر ءَ ہم بولان میل منسوخ کنگ بوتگ۔ کلفٹن مزار ءِ نزیک تیز رفتار کار ءِ خوفناک ویل پیش اتکگ۔ ویل ءِ سبب ءَ کار ڈرائیور ساتھی ہوار ٹپی بوتگ، وہدے کہ فٹ پاتھ ءِ سرا وپتگیں مردم ءُ بائیک سوار بیران ءُ ایشانی پجار کریم ءُ شبیر ءِ نام ءَ چہ بوتگ، وہدے کہ ٹپیگیں ڈرائیور ءُ ساتھی اسپتال ءَ برگ بوتگ اَنت۔ گیس سلنڈر ترکگ ءِ سبب ءَ ماڑی کپتگ۔ ریسکیو بنشون ءِ ردا لاہور ءِ دمگ ہرنس پور نادرا مارکیٹ ءِ نزیک تراک ءِ سبب ءَ سئے مردم بیران، وہدے کہ ہپت ٹپی ملبہ ءِ چیرا چہ زندگ کشگ بوتگ ءُ نادراہ جاہ ءَ سر کنگ بوتگ اَنت۔ تراک ءِ سبب ءَ دمگ ءِ مردم ترس ءُ بیم ءِ آماچ۔